ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن لېكسىيەلىرىمىزنى باشلاشتىن ئەۋۋەل، بۈگۈن ئەتىگەندە يېتىپ كەلگەن خەۋەرلەرنىڭ مەزمۇنى بىلەن ۋەتەنداشلىرىمنى تونۇشتۇرۇشنى ئويلاشتىم. بۇ ماۋزۇلار مۇنداق. ھىندىستان يەنە بىر قېتىم ئەسكەر كۆپەيتتى ماۋزۇلۇق تور فىلىمى 8-ئاينىڭ 7-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. تىبەت رايونىدا ئۇرۇشقا تەييارلىق قىلدى. ئازادلىق ئارمىيە 50 مىڭ كىشىلىك قوشۇن توپلىدى. بىۋاسىتە ھىندىستانغا زەربە بېرىدۇ ماۋزۇلۇق تور فىلىمى 8-ئاينىڭ 7-كۈنى 5 سائەت بۇرۇن يۇتۇبتا ئېلان قىلىندى. جۇڭگو مەتبۇئاتلىرى 2 ھەپتە ئىچىدە ئۇرۇشقا كىرىمىز دېدى. ھىندىستان تەييارلىنىپ قويدۇق دەپ جاۋاب قايتۇردى ماۋزۇلۇق تور فىلىمى 8-ئاينىڭ 7-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. ناھايىتى ئېغىر ئىپادە بىلدۈرۈش. ئامېرىكا ھىندىستاننىڭ بىخەتەرلىك كومىتېتىغا ئەزا بولۇپ كىرىشىنى قاتتىق قوللايدىغانلىقىنى بىلدۈردى ماۋزۇلۇق تور فىلىمى 7 سائەت بۇرۇن يۇتۇبتا ئېلان قىلىندى. 2017-يىلى جۇڭگو كومپارتىيەسىنىڭ 19-قۇرۇلتىيىدا ئاغدۇرۇش خاراكتېرلىك ۋەقە يۈز بېرەمدۇ ماۋزۇلۇق خەۋەر بىر كۈن بۇرۇن يۇتۇبتا ئېلان قىلىندى. جۇڭگو ھىندىستان تىركىشىۋاتىدۇ. تەيۋەن بىلەن ھىندىستان قول تۇتۇشۇپ، جۇڭگوغا خىرىس ئېلان قىلماقچى بولۇۋاتىدۇ ماۋزۇلۇق تور فىلىمى 8-ئاينىڭ 7-كۈنى 4 سائەت بۇرۇن يۇتۇبتا ئېلان قىلىندى. جۇڭگو ھىندىستان ئۇرۇش باشلىنىش ئالدىدا تۇرىدۇ. جۇڭگو ئۇرۇش قىلىش ۋاقتىنى ئاشكارىلىدى. ھىندىستان جاۋاب قايتۇرۇپ، تەييارلىق قىلىپ قويدۇق، دېدى ماۋزۇلۇق تور فىلىمى 8-ئاينىڭ 7-كۈنى بىر كۈن بۇرۇن، يەنى 6-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. ئەمدىلىكتە سۆزلەيدىغان لېكسىيىمىزنىڭ رەسمىي ماۋزۇسىغا كۆچەيلى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئەكسى سادا قايتۇرۇلدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ تۇيۇقسىز ھىندىستانغا يۈزلەندى ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 5-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا شەرق ۋاقتى 8-ئاينىڭ 3-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا دائىمىي تۇرۇشلۇق ۋەكىلى نىككى خالى تېز بولغاندا 8-ئاينىڭ ئاخىرىدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يىغىنىدا يەنە بىر قېتىم ھىندىستاننىڭ بىخەتەرلىك كومىتېتىغا ئەزا بولۇپ كىرىشىنى قوللايدىغان لايىھە ئوتتۇرىغا قويىدىغانلىقىنى كۆرسەتتى. نۆۋەتتە ھىندىستان ۋە جۇڭگو چېگرادا سۈركىلىشىۋاتقاندا، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ خەلقئارا سەھنىدە ھىندىستاننىڭ ئورنىنى يۇقىرى كۆتۈرۈشى ھىندىستاننى خۇشال قىلدى. ھىندىستان مەتبۇئاتلىرى بۇ ئىشنى ئامېرىكا ھالقىلىق پەيتتە ھىندىستاننى قوللىدى دەپ خەۋەر قىلدى. ھىندىستان جۇڭگو چېگرا توقۇنۇشىدا ۋەزىر مودى ھۆكۈمىتىنىڭ سۆزچىسى بولۇپ كەلگەن ھىندىستان ۋاقىت گېزىتى 8-ئاينىڭ 4-كۈنى مۇنداق كۆرسەتتى. ۋەزىر مودى بۇ يىل ئامېرىكىنى زىيارەت قىلغان مەزگىلدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنت ترامپنىڭ قوللىشىغا ئېرىشىپ، پىرېزىدېنت ھىندىستاننىڭ بىخەتەرلىك كومىتېتىغا ئەزا بولۇپ كىرىشىنى قوللاشقا ۋەدە بەرگەن. ھازىر ئامېرىكىدىن باشقا يەنە روسىيە، گوللاندىيە، تۈركىيە قاتارلىق دۆلەتلەر ھىندىستاننىڭ بىخەتەرلىك كومىتېتىغا ئەزا دۆلەت بولۇپ كىرىشىنى قوللاۋاتىدۇ، قوللايدۇ. ئامېرىكىنىڭ ھىندىستاننىڭ بىخەتەرلىك كومىتېتىغا ئەزا دۆلەت بولۇپ كىرىشىنى قوللىشى جۇڭگونىڭ باش كۆتۈرۈپ، بۇ رايوننىڭ ھازىرقى ھالىتى ۋە تەرتىپىگە ئېلىپ كەلگەن خىرىسقا مۇناسىۋەتلىك بولسا كېرەك. ئەمدى يەنە قوشۇمچە كىچىك بىر خەۋەر، ۋەتەندىشىم. مەيدان تازىلاش. جۇڭگو، ھىندىستان ھەر ئىككى دۆلەت بىر-بىرىگە يول قويۇشنى رەت قىلدى ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 6-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ھىندىستان جۇڭگو چېگراسىدا تىركىشىش بىر ئايدىن ئاشتى. 8-ئاينىڭ 3-كۈنى يېرىم كېچىدە جۇڭگو دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ھىندىستان چېگرا قىسىملىرىنىڭ چېگرادىن قانۇنسىز ئۆتكەنلىكى توغرىسىدا سۆھبەت بايان قىلدى. سۆھبەتتە مۇنداق كۆرسەتتى: ئاق كۆڭۈللۈكتە پىرىنسىپ بولماي قالمايدۇ. ئۆزىنى تۇتۇۋېلىشنىڭ ئاخىرقى چېكى بولماي قالمايدۇ. ھىندىستان تەرەپ ھەرقانداق خام خىيالنى تاشلىۋېتىشى كېرەك. جۇڭگو ئارمىيەسى ئۆزىنىڭ دۆلەت تېررىتورىيەسىنى قوغدايدۇ. ئارقىدىنلا شىنخۇاشى، رېنمىنرىباۋ يەنى خەلق گېزىتى بايانات ئېلان قىلىپ، ھىندىستان ئارمىيەسىنىڭ چېگرادىن قانۇنسىز ئۆتكەنلىكىنى ئاشكارىلىدى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئاۋۋال ئېلان قىلغان ھۆججەتتىن كېيىن، نوپۇزلۇق ئورگانلارنىڭ ئارقا-ئارقىدىن ئەگىشىپ چىققانلىقى، بۇ تەدبىرلەر جۇڭگونىڭ سەۋر-تاقىتى تۈگىدى دەپ قارالدى. ئەڭ يامان بولغاندا قورال ئىشلىتىشتىن يانمايدىغانلىقى ۋە بۇنداق مۇمكىنلىكنىڭ كۈنسايىن ئېشىپ بېرىۋاتقانلىقىنى كۆرسەتتى. جۇڭگو جامائەت پىكرىدە ئۈستۈنلۈكنى ئىگىلەشكە ئۇرۇنۇپ كەلدى. ئەگەر ھىندىستان ئۆز بېشىمچىلىق قىلىپ، ئەسكەرلىرىنى جۇڭگو چېگراسىدىن چېكىندۈرۈشنى رەت قىلسا، جۇڭگو ھۆكۈمىتى ئاۋۋال سالام، كېيىن مۇش بىلەن جاۋاب قايتۇرۇشى مۇمكىن. بۇ خەۋەرنىڭ ھەممىسى جۇڭگو ئاخبارات تورلىرىدىن كېلىۋاتقان خەۋەرلەر جۇمۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. كىشىلەر ئويلاشقا تېگىشلىك مەسىلە شۇكى، جۇڭگو ھىندىستان ئۇرۇشىنىڭ پارتلىشى مۇمكىنمۇ؟ ئېھتىياتچانلىق بىلەن بېرىلىدىغان جاۋاب شۇكى، جۇڭگو ھۆكۈمىتى مۇتلەق ئۇرۇشتىن باش تارتمايدۇ. بەلكى ئۇرۇشقا كىرىدىغان ھەر خىل تەييارلىقلارنى قىلىپ بولدى. ئەگەر ۋەزىيەت باش تارتقىلى بولمايدىغان بىر پەيتكە توغرا كېلىپ قالىدىغان بولسا، جۇڭگو ئۇرۇش ۋاسىتىسى بىلەن مەسىلە ھەل قىلىشقىمۇ ئانچە قىزىقىپ كەتمەيدۇ.